مودی حکومت بول کے نا، یہ لاکھ روپے لے لو، اپنے مہینے کا مزدوری لے لو۔ بالکل۔ غریب گھر کا چھوڑ کے 50,000 روپے پہ ہوتا ہے، بولو بھائی جان۔ نہیں، نہیں۔ ہوتا ہے، ہوتا ہے۔ امکان پہ 2000 لگتا ہے۔ بالکل، میں یہی بات ہے نا۔ آگے بڑے لوگ ہم کو بولتے ہیں، مہنگا دیتے ہیں۔ جب میں نے امرود 300 روپے کلو آج منڈی بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تساں نا اپنا بھرا قاضی رضوان، تساں نا فیملی یوٹیوب چینل، تساں نا یوٹیوب چینل قاضی رضوان ایک نا حاضر خدمت ہے۔ میں موجود ہاں کالونی، اے تکی کنو رمضان بازار، ان جانب چیئرمین میوسی کمیٹی چکسواری۔ میں بڑی خوشی ہونی ہے اے چیزاں تکی تے۔ ظاہر گل ہے، اساں ہمیشہ ایک سسٹم ہونا کہ جے رمضان شریف شروع ہونا ہے تے جے چیز 10 روپے نی ہونی ہے، 20 روپے نی۔ لیکن اساں ایک مسلمان ہونے نے ناطے ساڑا فرض بننا، اگر اساں اس چیز 2 روپے کمانے ساں، رمضان شریف وچ ساڑا حق بننا 1 روپیہ کمانا۔ لیکن ایک اتھا نے صورتحال ہے، پتہ لگنا کہ اساں مسلمان اسے ایک مہینے چ اساں کمائی کرنی شروع کرساں۔ باقی بڑے اچھا لگا، بڑی خوشی ہوئی ہے چیئرمین نعیم صاحب کہ میں اس چیز نی مبارکباد پیش کرساں اور انہاں نا میں شکریہ ادا کرساں جنہاں اس چیز کی کیتا کہ کیونکہ ایک رمضان شریف نے مہینے چ ایک ضرورت ہونی ہے ہر بندے کی ہونا کہ فروٹ ہے، روزہ رکھی رکھی کہ فروٹ کھاں تاکہ کوئی امیر ہے، غریب ہے، اس نا حق بننا۔ اور میں جتنی تعریف کراں انہاں نے گھٹ ہے۔ جلنے آں، تھوڑا مچ تساں اتھا دسنے آں جو کچھ ہے، نال پچھنے بھالنے آں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ اور سناؤ، زبردست۔ اچھا، سستے بازار نے میں دسو، اے کسا لائے؟ 350۔ 350، 400، 350 لگایا ہے۔ 350 روپیہ ویسے آنے میں چار۔ ٹھیک ہے۔ آباد منڈی میں 350 روپے ریٹ ہے۔ ٹھیک ہے، 350 روپیہ کے اتھا بازار، ویسے اگر بازار ہے 400 روپیہ، اتھا 350 روپیہ، کیونکہ رمضان ایک نے حوالے نال بازار لایا گیا تاکہ غریب بندے سستی لبھے، ہر بندے کی ایک افطاری کرے۔ باقی اے کسے جی؟ 250۔ 250۔ اس کا خود لایا ہے۔ 250، ٹھیک ہے۔ تکی کنو، اس تو بعد 200۔ 150۔ اے 150 ہے۔ 250۔ خربوزہ؟ 200۔ اچھا جی، میں دسو، اے سب ریٹ سیم ہے، برابر ہے؟ سب برابر ہے۔ اس تو بعد انتظامیہ نے حوالے نال تساں کوئی تکلیف، ٹینشن، پریشانی؟ نہیں، کوئی ٹینشن نہیں۔ زبردست تعاون کرنے۔ ہاں۔ مہربانی۔ باقی تساں دسنے جی بازار تھوڑا جہا۔ اے تکی کنو جی۔ ماشاءاللہ۔ اے ایک چیز اچھی ہے کہ اگر تساں رمضان شریف ایک مسلمان ہونے نے ناطے تساں نا کم ہونا سی نا کہ تساں نا کم ہونا سی نا کہ گھٹ ریٹ لاں۔ خان صاحب ماڑے، السلام علیکم سر، کیا حال ہے؟ اور زبردست، میں دسو سستے بازار وچ کوئی ٹینشن پریشانی تساں؟ نہیں جی، ہم سے جو ہوتا ہے ہم کر لیں گے۔ نہیں، نہیں، انتظامیہ ہمارے ساتھ بہت تعاون کرتے ہیں، چاؤ شاؤ بھی بنائے ہیں اور ہم اس کا بہت شکریہ ادا کرتے ہیں۔ اس تو بعد کوئی چھوٹا جہا پیغام؟ بس، چھوٹا جہا پیغام دکانداراں واسطے، سودا تھوڑا تیز ہے نا۔ ہمارا تو کوشش ہے کہ ہم بہت مناسب ریٹ پہ سودا بیچیں اور اچھی چیز لا کے بیچتے ہیں۔ پورا سال تساں کمانے نے۔ انشاءاللہ، ٹھیک ہے، روزی لبھنی ہے۔ اگر رمضان وچ ایہہ چیز 8 روپے نی ہونی ہے پہلے، رمضان وچ 10 روپے نی ہو جانی، کیا اساں مسلمان ہاں؟ تو یہ آگے جو بڑے آڑھتی ہے، وہ ڈیلر ہے، ہم تو مزدور لوگ ہیں، ہم تو 1000، 1200 دیہاڑ والے ہیں۔ ایک مثال میں دی ہے، میں نے آپ کو نہیں کہا، میں نے کہا کہ ہمارا فرض کیا بنتا ہے، اگر یہ 8 روپے کی ہے، اس کو 6 روپے کی کریں۔ بالکل۔ رمضان میں۔ بالکل، یہی ہے نا۔ ٹھیک ہے۔ وہ تو حکومت ریلیف دیتا ہے۔ بالکل ہے۔ بات سنو، ابھی جو ہے نا یہ سودا ہے، مودی حکومت بول کے نا یہ لاکھ روپے لے لو، اپنے مہینے کا مزدوری لے لو۔ بالکل۔ غریب گھر کا چھوڑ کے 50,000 روپے پہ ہوتا ہے، بولو بھائی جان۔ نہیں، نہیں۔ ہوتا ہے، ہوتا ہے۔ امکان پہ 2000 لگتا ہے۔ بالکل، میں یہی بات ہے نا۔ آگے بڑے لوگ ہم کو بولتے ہیں، مہنگا دیتے۔ جب میں نے امرود 300 روپے کلو آج منڈی تھا، ہاں؟ 3000 روپے پرچی تھا، 10 کلو امرود ہو پنڈی میں۔ آ کے ادھر 300 بیچ کے تو کیا آئے گا؟ مار روزہ کے پھر دھوپ میں کھڑا ہو کے صبح سے شام تک، ہم کو جب شام کو 1000 تو نہیں ملتے تو ہمارے لگانے کا فائدہ ہے؟ وہ تو یہ ہوتا ہے، حکومت ہم کو سودا لا کے دے کے تو بیچو اور دیہاڑی کو دے گا، سستا سستا بیچو، سستا سستا بیچے گا۔ ہاں، ہمارے غریب لوگ آتے ہیں نا، تو یہ کیوں مہنگا بیچ، سے ملتا ہے؟ تو ہم کو دینا، روپے مہینہ تو ہم تمہارے لیے دن رات کریں گے۔ زبردست، زبردست۔ یہ لو، بہت مہربانی۔ زبردست۔ ٹھیک ہے، یہ بالکل صحیح ہونا چاہیے۔ ظاہر گل ہے، ہم کیا کریں؟ اب یہ وہ ہے 250 روپے خربوزہ۔ میں نے یہ 3000 روپے منڈی میں تھا، 10 کلو خربوزہ۔ اگر آپ کو یہ 3 روپے کی ملے گی تو آپ، اگر یہ آپ کو 8 روپے کی ملے، آپ 6 کی اس کو نہیں بیچ سکتے۔ میں کیوں؟ میں غریب ہوں، میں کیسے رمضان پہ کروں گا؟ دیہاڑی لگانی ہے۔ بہت مہربانی۔ یہی کہ اسلام اور ہمارے ملک کے بہتر، مزہ آ گیا۔